کارے کنگی او کمیونٹی مستحق بی، یا وتی ہما وزیر وزیرانی واسطہ یک پریشرے ڈیولپ بکن، یا ہم واسطہ توارے جوڑ بکن، تو چچو وتی چاگرد توکا فائدہ مند بی۔ باز جوان انت، مطلب ہما چہ گوش در نہ۔ تنا وقت مخلوق ء اجتماعیت ء حوالہ کہ مطلب آئرا گوشن کہ احساس دلائگ مہ بی کہ بھئی یہ اسکول استے، یہ صرف مطلب گوشی کہ بھئی منی نہ انت، گورنمنٹ ہے۔ ٹھیک ہے؟ ایشرا گوشن اون کنگ۔ اونرشپ، ملکیت، یہ بھئی یہ سرکار تو منی خاطر جوڑ کرتگ۔ اگر من ایشی سنبھالت نہ سنبھالینی، ایشی بلڈنگ آ، ایشی ٹیچر آ، ایشی ہر چیز آ، تو یہ نہ اسکول نہ چلی، نہ اسپتال نہ چلی۔ تو ایش انت کہ ٹھیک ہے، پسماندگی ہم باز استے، لیکن ہمے علاقہ انت باز مخلوق یک کہ ہما گوشن گشتی ہے کہ یک انچیں مردم ماشاءاللہ صاحب استطاعت ہم استے۔ نوں دنیا ء توکا تو ہیال بکنیت، گورنمنٹ ء علاوہ ہمے ہر چنکا کہ انفرادی مردم بوتگ انت، وتی ریسورسز ان، وتی وسائل ان عام مخلوق ء خاطر استعمال کرتگ انت۔ کہ بھئی تاکہ اگر منا اللہ تعالی یک وسائل داتا، من مخلوق ء بحالی، اگر مخلوق ء فلاح ء خاطر ایشی ء استعمال کریں تو منا یک ہما گوشن کہ ذہنی سکون اور پلس ہما مسلمان انت کہ ہما بھئی ایمان انت کہ بھئی لائف آفٹر ڈیتھ، یعنی زندگی اود ہم منا یک چیزے اللہ نیمگا یک ریوارڈ رسی۔ نون کراچی ء مثال کہ من ترا گوشی نرچنکا کہ صنعتکارن یا مطلب ما گوشن کہ ایدی حوالہ، ایدی چے اتت نا؟ ایدی، عبدالستار ایدی۔ صرف یک جذبہ اتت کہ بھئی کہ منا اجتماعی کار کنگ ات، چکا مخلوق کار کن۔ دگہ جاگہ انت انچیں انچیں مردم من دیستگاں اسکول پچ کرتن، کالج انگت چلانگ شہ وتی ریسورسز ان۔ لیکن ہمے بیلٹ، ہمے علاقہ من والا ہچ یک ماشاءاللہ سرمایہ دار من باز دیتگ۔ ٹھیک، غربت ہم است، لیکن باز جاگہ کیس انچیں۔ لیکن یک روچے یک جاگہ من نہ دیستگم کہ یک کہ ہما سرمایہ دار ء وتی قوم ء وتی علاقہ ء احساس است کہ بھئی من ادا اسکولی پچ کنین یا من یک اسپتالی فلاحی ادارہ پچ کنین، ای توکا مطلب منی جند ء علاقہ ء فائدہ مند۔ تو ایشی خاطر ہم باز مزن مطلب سینسٹائزیشن من ترا گوشتم کہ احساس دلائینگ ء باز ضرورت است۔ اگر اے چیز بہ بیت تو گورنمنٹ، من ترا گوشت واقعی گورنمنٹ ء ذمہ داری است، لیکن گورنمنٹ ہر جاگہ جاگہ ریسورسز کم انت۔ تو یہ سماجی یا گورنمنٹ توکا جو سسٹم نظام مہ بی کہ مردم واسطہ کار بکن۔ تو یہ تو دوبارہ ہمیں من گوشم فلاحی ادارہ چے ذمہ داری کہتی۔ فلاحی ادارہ نے اور خاص کر مردم مطلب شے کہ یہ چیزاں گندگا بعد مایوس مہ باں، ہمت، حوصلہ اچھے ذریعہ۔ بالکل، بالکل۔ تا نون ایش کہ ڈنے ہرچنکہ کہ انٹرنیشنل مخلوق آنے تا یار کرے کہ شمود اگر جاگہ خدا نخواستہ آفت کپی ہمود کائنت۔ وتی جیب ہے، وہی نہیں کہ گورنمنٹ مثال آ داتگ انت کہ بھئی برو تے ڈالر آنے خرچ کن۔ وتی کمائی آنے، وتی جند ذاتی ریسورس گوشی کہ بھئی بنا داتگ انت اللہ تعالی من تک یک انسان، انسانیت بیس ہے چاہے منا قوم تو نہیں، انسان یک آفت یا تا، یک مصیبت یا تا تو بھائی منا ادھر مدد کنی۔ تو یہ چیز باز کمی انت ہمیں مخلوق آنتی۔ اجتماعیت حوالہ مخلوقان آرگنائز متحد کنگی انت، مخلوق احساس دلائگی انت۔ بھئی، یہ پیسہ تئی کرا است، یہ ریسورسز کرا است، تئی چاگرد ء، تئی تک و پاناد ء ہما مخلوق کہ محروم آن، آوانی ہما حق است، تہ چیزے اگر چے کنے، دنیائی توک و دینی توک ترا فائدہ رسی۔ جی، باز جوان۔ تو لازم دنیا و دین دوئیناں فائدہ است، ایشی فائدہ ہمیشہ کہ باید مردم بکن۔ تو مئے کرا سر ذاتی طور ء، حالانکہ مئے کرا لہتیں رجحان آں کہ عبادت ء حوالہ، ما نوشی کہ عبادت اسلام ء بنیادی چیزیں و اللہ تعالی خوشنودی ہیں و آئی منگیں۔ بلے ما ذاتی طور ء بزاں یک طبقہ، یک نظریہ ہر وقت دستا کہ بھئی انسانیت النگ وت یک بلائیں درجہ ہے۔ آئی ء چہ اللہ تعالی وش بی، مئے گڈی نبی اکرم محمد صلی اللہ علیہ وسلم وش بی، یا اے نیمگا مہلوک ء رجحان کم ہے۔ من باز مردم جست کتا، وتی ذاتی حوالہ، وتی بزنس، وتی کاروبار، وتی لالچ، وتی حرص، درست چیز ہستیں۔ پدا عبادت ء چہ آئی ء میسج ہمیش انت کہ ما وتی نماز ء واناں، ما رواں حج کناں یا ما وترا ریش داراں، او منی زندگی ہمیش انت۔ بلے منی اللہ تعالی نظام ء توکا چنچو چا فلاح ہست انت۔ مطلب روچا بچار، روچا چچو مردم چہ فائدہ چست کن۔ چہ ماہا چہ چچو مردم فائدہ کن۔ یا گواتا چہ۔ دنیا ءِ درائیں چیز فی سبیل اللہ انسان رسا۔ بلے اے نیمگا ما اجتماعیت یا انسانیت ءِ بارہا لہتیں ہرڈل وتر وسرا جوڑ کتگ کہ اللہ بس عبادت چہ گوشی مردگے ہچ کنگی نہیں۔ بلے اے دیما شتگیں اگر معاشرہ بچاریں، ما چاگرد بچاریں، آ انسانیت ءِ واسطہ چے کنگا؟ مرچی دنیا توکا ہمچو آسانی پیدا بوتا، اے ہمے مردمانی محنت ءِ وجہ۔ محنت ءِ، بالکل۔ اے وڑیں ماحول چہ وجہ مئے کرا پیدا نہ؟ بالکل، اے باز جوان انت۔ اکثر من اسی سرا سوچ، مطلب، دماغ ءِ توکا سوچ کئیت اور باز جاگہ ایکسپریس ہم کرتگ۔ ہمے مخلوق ایش انت کہ دین دنیا ہر دو گوشی منی ذات ءِ بس تک محدود بہ بی۔ ہاں۔ دین و دنیا ہر دو۔ یعنی ہر چنگ کمائنی نے، منی فیملی ڈائریکٹ فیملی، ذات، جند۔ ذات ءِ علاوہ مطلب دیگہ کس ءَ را چی مبی۔ اور عبادت کنن کہ مطلب کہ منی گناہ معاف بہ، من جنت ءَ برو۔ جنت۔ باقی ما کم، ان کم مسلمان نہ، لیکن دنیا ہر چنگ دینی علم وانتگ انت، آوڑے نہ ما عالم نہ، نہ ما گوشن، لیکن ایش انت کہ اگر مثال کے طور پر ترا تو صاحب حیثیت است۔ ہاں۔ تو ٹھیک ہے، نماز فرض ہے، انسان تائی معافی نیست ہے، لیکن حج یا عمرہ بہ بی، مطلب زندگی توکا یک وار مسلمان را فرض ہے۔ ہاں۔ اب 20 رند رو۔ 20 رند رو، رشتہ دار ہے، ہمسائے، ہاں۔ مرگائیں، مختلف مصیبت آئے، سوج نہ کنتے، سوج نہ کنتے۔ جست نہ کنتے کہ بھئی من تئی چے ہیلپ کرتا کن۔ ہاں۔ زاہد صاحب، مطلب، اے دنیا ءِ توکا نون ما اے عمر ءِ تہا ما مشاہدہ کرتگ، مثال کے طور پر یک مردم انت یا سماجی مسائل یا اقتصادی مسائل یا بیماری ءِ توکا ہمگرنچی۔ پشتگ ءَ تگ ءَ ہچ کرتا سوچ کرے کہ من تی چے ہیلپ مدد کرتا کن۔ جی۔ ہمے تی مطلب آئی مطلب کہ انچین اثر کہت تئی مطلب چے نہ کنے۔ جی، جی۔ آ دگہ چیزے کہ اگر پریکٹیکلی تا یک مردم امداد کنے، مدد کنے، یک مصیبت ءِ توکا، تو اور اللہ تعالی ہمے چیز کہ مطلب یک مردم اگر مصیبت ءِ توکا است، روئے اللہ مخلوق دومی وسیلہ جوڑ بئے، باقی آئی مصیبت ءِ بیماری ءِ اللہ شفا دنتے۔ یا علاج کرچنگ بوشنگ ہما یک وسیلہ اللہ جوڑ کرتا، دومی ایشن تائی مسئلہ، لیکن ایشن کہ ہما مردم ہر وقت زندگی تاکہ زندہ یاد کنت کہ بھئی فلاں وقت منا ایک مصیبت یات، منی فلاں رشتہ دار یا فلاں دوست یا فلاں منی الچک پورا من ودی مردم یاد کنگا۔ باز جگہ من مشاہدہ کرت۔ گوشی ٹھیک ہے، وشی ہے تھا، تی رشتہ دار ہے، ہر مردم کا ہے، دوست، سنگت فلاں، لیکن ہما چیز کہ سکی، تو یہ سکائی ایشن کہ ہمیں اجتماعیت گوشن، انسانیت گوشن۔ تو یہ جذبہ اگر کجا میں قوم ہے تا، اگر کجا میں فیملی ہے تا، اگر کجا میں ایریا تھا کہ اجتماعیت بھئی، اگر من کہ یک پوزیشن ہے سر کائیں، یک کہ منا اگر من چے کنٹریبیوٹ کنگا، وتی معاشرہ چے کنٹریبیوٹ کو، وتی معاشرہ چے کنٹریبیوشن۔ ہما مردم یاد بائے۔ ہاں، یاد باو۔ ہر کجا میں اگر تئی کرپ پتی بھی تو دومی یک جوانیں کار نہ کرتا، تو ترا وای کائے۔ کس ترا یاد نہ کن۔ گوشی یہ موڑے مردم اس لیے کسے اگر تا لاتیں مردمان خاطر فلائی کار ہر چنکہ یہ لس مردم واسطہ کتا۔ لس مخلوق یا تی کارا آؤکیں اوبادگا فائدہ چست کتا، آؤکیں نسلہ فائدہ چست کتا۔ نسل تئی معاملہ آؤکیں نسل یاد کنت کہ بھئی یہ اما وت مشاہدہ کرتگ جا کہ اگر معمولی کار یک مردم تنیگہ اشتا 40 50 سال مرتا، لیکن تنیگہ مخلوق یاد کنت کہ بھئی یہ کارا را اے فلاں مردم کرتا۔ اللہ را مطلب چے کن دعا مخلوق کنگے۔ تو یہ باز جوان اور انسان جندہ ذہنی سیٹسفیکشن۔ سیٹسفیکشن است۔ ہمن کا یک جگہ ہے تا عبادت پہ کنت۔ ٹھیک ہے، ہلست اللہ ہے۔ لیکن اگر تا دیگہ مردم مدد کنے سکی دوران آ ذہنی سکون ترا ملی کس جگہ نہیں۔ باز جوان۔ واجہ انچو کہ آرٹ فن بھی میں یک سوتے نے مگر پچے کہ میں گشندہ میر احمد کاکڑا میں یک سوتے ہم تیار کتا۔ جی، جی۔ مطلب سوتا چے مردم سرور رسی، آئی خوشی رسی۔ اے ہم یک قسم اظہار فن ہے۔ تو لازم شرفدار انسان چہ آدگہ مخلوقات ہمیں وڑا فرق کن کہ آدگہ مردم ایوکا وتی ذات بارہ سوچیں۔ انسان ہمیں واسطہ اشرف ہیں یا جوان ہیں یا شرفدار تر ہیں، آ دگرے بارہ سوچی۔ او ہمیں وڑا انسانا پیدا کتا، انسانا مرچی ٹیکنالوجی دنیا ترقی کتگا، میڈیکل سائنس ترقی کتا، یا انسان توکا چچو آسودگی پیدا کتا، یہ مردماں کتگا۔ یہ دلوتا نہ کتگا، پس و گوکا نہ کتگا، یا درچک و دار و مار و زوما نہ کتگا۔ تو انسان لازم، انسان ہما وقت انسان ہے کہ دومی واسطہ آسودگی، دومی واسطہ فائدہ مند بھی۔ تو مئے آرٹسٹ ہم مزنیں ہزمتے کتا، وتی زبان دیما برگا، وتی کلچر دیما برگا، وتی میوزک دروشما۔ شرفدارا یک سوتے نیمگا رویں، سوتے گوشدارگا و چارگا پد پدا مجلس دیما بریں۔ حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من ہر دل توکایا بلے اندر چیرا۔ من ہر دل توکایا بلے اندر چیرا، بلے اندر چیرا۔ من چم تہا بوان، من چم تہا بوان، منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ چون دل مگل و وشی منگیر کتا سار۔ چون دل مگل و وشی منگیر کتا سر، منگیر کتا سر۔ چون دل کتا ویران، چون دل کتا ویران، منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ با شک و ایم اچ نہ سگا من لوٹاں۔ با شک و ایم اچ نہ سگا من لوٹاں، نہ سگا من لوٹاں۔ بس محکم ایمان منی نام محبت، بس محکم ایمان منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من سور نہ رستا منی چما کہ ہمائی۔ من سور نہ رستا منی چما کہ ہمائی، منی چما کہ ہمائی۔ عشقا کتا تاوان منی نام محبت، عشقا کتا تاوان منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من حسن حسن قدردان منی نام محبت، منی نام محبت، منی نام محبت، منی نام محبت، منی نام محبت۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ ما گپ مجلس کنگا ایں۔ شفیق احمد مینگل ءَ کہ سماجی کار ءِ چی ضرورت است ایں، پدا شفیق صاحب 20-25 سال ایں کہ آ بلوچستان ءِ سماجی حوالہ کار کنگا ایں، جان سلامتی بہ بی، تعلیم بہ بی، و اے دگہ پڑاں وتی ذمہ واریاں پورا کنگا ایں۔ تو لازم مئے سماج کار کنگ ءِ ضرورت ایں۔ مئے کرا نظام چشیں نیست ایں، سرکاری حوالہ وسائل نہ بوگ و پدا رپت و روپی و سیاد و وارثی و دگہ باز جنجال ہستاں۔ تو بازیں وہدے ما سماج ءَ وترا یکر مکنیں، معاشرہ چو یلہ مدیں، وڑے نہ وڑے ءَ ہواری ءَ گوں، یکجاگی ءَ گوں وتی معاشرہ ءِ توکا کنٹریبیوٹ بکنیں، چاگرد ءِ توکا۔ تو مئے مجلس ءِ مقصد اویئرنس و سرپدی ایں۔ شفیق جان، چونکہ آفت کہ کاہاں، آ ہوں بغیر گوشگا کاہاں، بغیر اطلاع کاہاں، زمین چنڈ بیت تو کاہاں، یا آر و روپ بی، یا دگہ بیماری و نادراہی باں کاہاں۔ تو اے وڑیں واقعہ معاشرہ ءِ مردم یا کمیونٹی ءِ مردم چے بکناں تاکہ ایشی رکھینگ ءِ واسطہ یا وتی حفاظت ءِ خاطر؟ منتوار، بالکل، یہ میں خاص کر جب ما ایریا گوشاں، میں ایریا گوشاں، انگلش ڈیزاسٹر پرون۔ ڈیزاسٹر پرون ایشن کہ مطلب عام مصیبت آئے گے چانس باز زیادہ است۔ جی۔ چاہے مثال زلزلہ، زمین چنڈ بہ بی یا آر، ہمے ایریا مطلب ایشن تما گوشن کہ فلیش فلڈ، فلیش فلڈ ہما کہ کوہن سرا کہ آپ زیادہ اور کہ بو گڑا آپ تچیت روت ہما جالائی ایریا مخلوقانی نقصان دنت۔ تو یہ بلوچستان ایک گوشن کہ ریگولر ہمیشہ کہتے۔ تو یہ وڑیں چیز ایشن کہ گورنمنٹ ہے مطلب جندے جس گوشن پی ڈی ایم اے ہستے، ہاں۔ ہر خدا نخواستہ کہ چیزی بو فوراً چیتے ڈسٹرکٹ لیول، لیکن مخلوق ہے ہر چنکہ کہ مخلوق سر کار بئیگی لوٹی آئین کہ نہ بوتا۔ مخلوق ایشن کہ ہما ہر چنکہ اودا جوان طبقہ، سوشل ورکر، سماجی یا ہما مردم مطلب فزیکلی، مینٹلی فٹ ہے۔ آوان خاطر اگر تا ڈسٹرکٹ لیول ہے یا یو سی لیول ہے ٹیم بہ بی، ہما گوشن کہ ایمرجنسی ریسپانس ٹیم، ایمرجنسی آئی تے ایشن کہ تے مختلف ٹریننگ تربیت بیت نا کہ بھئی خدا نخواستہ سیلاب آت تو اولی سر ما ایشن کہ ریسکیو کشن تے مخلوق شو آپا بچینگی انت۔ آوان ہم ہر چنکہ مطلب مال مویشی بہ بی یا دگہ چیزی، آوان شود کنگی کہ محفوظ جاگہ تا ایر کنگی انت، محفوظ کنگی انت۔ تو اے یک تربیت بہ بی، شر گوشن ریسکیو۔ او یا خدا نخواستہ ارتھ کوئیک بہ بی کہ مخلوق کپتا، ہما گوشن کہ چھت و یا چن دیوار کپتگ انت آئی سرا، تو اولی اولی ایشن کہ تاوان مخلوق ءَ، تاکہ مخلوق زندگی را بچائینگی۔ جی۔ ٹھیک ہے، اگر خدا نخواستہ یک کسے مرت تو ایرا درگیج کنگی، کشگی، تو زیادہ زیادہ اولی پرائرٹی کہ مخلوق زندگی ءَ بچائینگ۔ ہاں۔ تو اے گوشن کہ ریسکیو، ریسکیو پد ریلیف، ریلیف ایشن کہ اگر ہما مردم مثال کے طور پر ایک ادارہ کہتے، یک دگہ گورنمنٹ ہے تو ہما ایشان تعاون کنگ، ایشان کو کار کنگ، ایشان رہنمائی کنگ، تو ایشان خاطر ہے کہ ایمرجنسی ٹیم گوشن، ایمرجنسی ریسپانس ٹیم، ای آر ٹیم گوشن تے شرا، اے وڑیں مختلف علاقہ انت، مختلف بین الاقوامی، مقامی ادارے شرا تربیت دیں، ٹرینڈ کننت، ایشان مختلف اکوپمنٹس ہما گوشن، اوزار و سامان ہم دیں۔ جی۔ سیڑھی وی، رسی وی، چے کشتی باز جا، کشتی ایشان ضرورت کپی باز جگہ، دگہ چیزے۔ خدا نخواستہ اگر بلڈنگ کپی آئی ون ملبہ چون ٹہینگی انت، چون چے کنگی انت۔ تو یہ باز جوانیں تربیت تمام مختلف پروجیکٹ داتگ انت، مختلف علاقہ انت۔ وقت خدا نخواستہ اگر مصیبت آتا ہے، سیلاب یا دیگہ چیز آتا اور مخلوق اور باز ہما مردم ریسپانس داتا، گورنمنٹ آ۔ تو اور پد ہما ڈسٹرکٹ لیول ڈی ڈی ایم اے گوشن، ڈسٹرکٹ ڈیزاسٹر مینجمنٹ کمیٹی ایشان گڑ کوآرڈینیٹ کرتگ، بھئی یہ ولیج انت، انکا ما ٹیم جوڑ کرتگ، ایشان 3 روز، 4 روز تربیت داتگ، ایشان اوزار داتگ، تربیت اگر وقت خدا نخواستہ سیلاب یا دیگہ ایمرجنسی است، نمبر ہم داتگ، مردمان نام ہم داتگ کہ بھئی یہ مردمان یہ ادارہ وقت بوت شما کال بکنت، گو شما تو پچے بغیر تربیت تو آگاہی آ مخلوق چیز انت۔ منی جندے چی ات، منا یاد انت کہ 2007 سیلاب آت خاران، من ہما ٹائم ایک فلاحی ادارہ کار کنگا اتوں۔ تو خاران شہر نیما آپ برتش۔ مخلوق انچے کن منی ایشن کہ ہمارا جندے و میں ٹیم میں ٹرینڈ اتت۔ ودن مطلب ایشن کہ 1 گھنٹے ات من ٹیم را گوشتوں بھئی بریت مخلوق را ریسکیو بکنت۔ ہر کجا مخلوق گس کپتگاں، آوان سامانان مرد زاگ و زالبولان بکشت دگہ سیف بلڈنگ انت۔ اما چے کو؟ دومی روچ پورا شہر مثال کے طور پر آپ نوشی نہ ات، تہ مئے واٹر سپلائی اسکیم بحال کو اور ٹینکر ہر چے کو کہ بھئی مخلوق انت۔ دگہ گورنمنٹ ادارہ مدیس گوشی ہر باز تو جوانیں کار کن، اما ہم ایشی تس کنٹریبیوٹ کن۔ تو یہ وڑیں مخلوق دوارا ما مردم کہ ہم گوں ما کار کرتگ انت، ہما ٹائم تو ہم تربیت آوان رست، ٹریننگ رست کہ بھئی اگر خدا نخواستہ ایمرجنسی یا چلا تو ایشان اولی سٹیپ، اولی قدم چے؟ جی۔ تو یہ باز جوانیں اگر ایشی توکا فلاحی ادارہ بھی، گورنمنٹ بھی، تاکہ دور دراز ایریا، پچے گورنمنٹ امیڈیٹلی فوراً وہ سر بوت نہ کنت۔ ہاں۔ اگر ہما مقامی مخلوق آگاہی است، تربیت است، اوزار است، اور باز گڑا اگر خدا نخواست سیلاب یا دیگہ چیزے، مطلب مصیبت یات، ہما گوشن نیچرل ڈیزاسٹر۔ Natural disaster. قدرتی، مین میڈ اگر خدا نخواست ڈیزاسٹر بھی، جی۔ تو باز مطلب مخلوق زندگی بچیت، مخلوق دیگہ وسائل، مطلب ہما گوشن کہ سامان یا دیگہ چیزاں محفوظ بوت کنت۔ باز جوان، شفیع صاحب، ما لوٹت کہ بازیں تو جست پرسی بکنیں، بلے وہد مارا مونڈ دنت، تئی لک منت کہ تو وتی وہد کشے و مجلس دیم۔ باز مہربانی، وشی بو، تو مارا لوٹت وتی دیوان توکا، باز مہربانی زاہد صاحب۔ جی شرف دار اشکنوکاں، ما سماجی کار حوالہ گوں شفیق احمد ءَ گپ جا، تو لازم ہے معاشرہ ہمت ءِ ضرورت ہیں، حوصلہ ءِ ضرورت ہیں، وتی مسئلہاں اجتماعیت ءِ ضرورت ہیں، چاگرد ءَ ہواری ءِ ضرورت است ہیں، تو لازم مردم کہ انسانیت ءِ گپا جن، مستریں چیز ہمیش انت کہ تو دومی انسان ءِ واسطہ چے کنے، تئی وجہ چہ دومی ءَ چے فائدہ بی، وتی واسطہ و جانور وتی زندگی گوازینے، ورگ و وپسی، آ چوشیں معنی نہ داں کہ من لاپ سیر ہیں، منا بلڈنگ است، من آباد ہاں، من سیر ہاں۔ تئی وجہ چہ دومی مردم ءَ چے فائدہ بوتا یا آؤکیں دور ءَ چے فائدہ بوتا؟ تو اے سک المی، اے بارہ ما فکر نہ کنیں۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ سوجکار میر احمد کاکڑ، وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔